السلام علیکم پیارے ویور، امید کرینداں تساں ٹھیک ہو، اساں وی اللہ دے فضل و کرم نال ٹھیک ہیں۔ بس ساݙے کول دھنداں ہݨ اللہ دے حکم نال شروع تھی ڳئین، سردیاں دی ہائے ہائے تھیوݨ لڳ ڳئی ہے۔ پہلے گرمیاں چ مردے ہاسے، ہݨ سردیاں زیادیاں تھی ڳئین۔ چلو اللہ مالک ہے، غریب بندے ݙیہاڑی تے لاوݨی۔ انشاءاللہ جیویں میں تہاکوں آکھا بھئی گلدستے ساݙے کول نہ پہنچے تاں اساں نویں گنبد دا کم شروع کریسوں۔ اے اساں اس دا گول ہک چورس کیتا سی۔ تھوڑے تلے گرائنڈر مارا سے، تھوڑے اُتے سینٹرنگ سارا لا کے اے ہݨ دھار ݙیکھو۔ ساݙے کول اتھوں چورس نظر آندی پئی ہوسی۔ اے وت وچ لا کے وت جیڑھا تلویں آلا گول ہے، اس کوں وی اساں چورس کریسوں۔ اے ݙیکھو، اے ہک کالا تے ہک نیلا تے ہک چٹا۔ اے اساں رلا کے اے بݨا ݙتا۔ تلموں بعد جیڑھی چورس دھار بݨائیسوں، او دفعہ تھوڑا جتنا مختلف کر ݙیسوں، کلر تھوڑا چینج کر ݙیسوں۔ ایندے نال اے ہے کہ آسانی وی تھی ڳئی، ساݙی چورس دھار آسان تھی ڳئی ساݙے واسطے، کیونکہ او گول ہئی، 2 انچ دا گول ہئی، اودے جناب والا اوکھا تھیوݨا اساں، کیونکہ چھوٹی چھوٹی ڈیلی کڈھݨی پوندی ہے۔ اے ہݨ ساݙا یعنی کہ 2 انچ دا گول ہئی، اساں 2.5 ضرب 2 the پیس ساݙا لڳدا پیا۔ 2 موکلا تے 2.5 جیڑھا ہے لمبا۔ انشاءاللہ اللہ دے کولوں جیڑھے میرے پہلے سبسکرائبر ہن، انہاں دی ٻہوں مہربانی۔ جیڑھے نویں ویڈیو ݙیہدے پئن، انہاں گزارش کریساں کہ میرے چینل سبسکرائب چا کرائے، نال بیل کا آئیکن دبا ݙیوائے، کیونکہ ہر آوݨ والی ویڈیو سب توں پہلے تہاکوں پہنچسی، تہاݙی معلومات وچ اضافہ تھیسی تے ساݙی وی حوصلہ افزائی تھیندی رہسی۔ انشاءاللہ ہاں ساݙے کول گلدستے نہیں پہنچے، اللہ کریسی کݙاں پہنچ ڳئے تاں او لیسوں چا، نہیں تاں اے چھوٹے گنبداں تے ساݙے کول چال ہے، اساں چھوٹے گنبد انشاءاللہ بݨیسوں۔ اپݨا بہت سارا خیال رکھݨا ہے، اللہ تعالیٰ تہاکوں اپݨے حفظ و امان میں رکھے۔ اپݨا بہت سارا خیال رکھݨا ہے اور مستری عمران کوں دعا میں ضرور یاد کرݨا ہے۔ آج تک کے لیے اللہ حافظ۔